Selam aleykum. Selam aleykum rahmetullah. Teşkiray mazubun. لايك اشترك هناك مع عبودي مازن بقناة عبودي مازن بي هوتن جامع محمد نهود العنقادة كتيك عمين غرفة متطلبات ونبشتكو حاضر بك بديك روج دانكن وجامع في ظل الامل هاي كيف سبيسيال دانكن يوم مهم عمتو بالله اسباب كن يو دانكن كسر مهمك هاي عمي دانكن بيرو نوي عبودي فما ربنا حقق خوش ان شاء الله تأسبب. حتى وقت بكون مستوى بيسو نوي مستوى بيسو عمي وقتی پوشانه عنكبوت نوي عبود دبي نابي سوسة مارا نوي أول سنة كم ورشي ما بري هوي مع جرشك هوا جرعات أو ديتا سكا نبيلي حتى جوز دبي بوشي سماد دست مكت عجب سماد شو ذكي جرعة مكسيم مفتاح تجيه هوي رعد تجيه تركيز هم يبان هوا هم يبان نوي هم جالك مانا نبغى حربود هم يستخدم كتعويذات هم يستخدم كنوي ها هوا هم نوبن هوا تجيه نوي ها هوا دومن نبي يا حبيبي نبي كيف بس هكا عبيش في دومن تديه هوا هم نكون بان. ماشي. ها سماد در کتدی او سماد دیما عجب سماد بكوني دو ففركن معاينة وسماد هاي عم تيكني النتيجة 6 هام سماد تيكني دبي شاش بديه دشار. آه دي شاش ديما ايه خوش كلها هابي نوي تمام هارن ديك رو دانكن ديك دبي ورا نهوض العنقاء شيء كودي Revelio. بدي قولي ديك تركيا كذاب ديك تركيا ديك هو له. هذاك تقول له. Has حقيقة some متهيألي قالوا. exciting news to share. قال استاذ ويزي انا لديك فكرة تمام. اجا دبي جويحة وديمر بقورة من الافضل ان اذهب وانقاذها حسنا Indeed think so. بخينن بخينن بوشة دي دبي تشيكي كايم كان خلص كان تمام فتح سجل مهمات ساكن كذي؟ فتح سجل مهمات نهوض العنقاء تمام بحث في الكهف عم جودي دارن اوه لكيه والله عجيبة في الغدو ايف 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 مهم ايه ايف. ساكا قام هارن فير هارن فير هارن فير او ديره نو مهم بقورة هوا بيل عم تولي تشيكن تمام همي هارن في خوش همي عمر اما هم فين نكو لا. عندك مويه عندك مويه. تمام ام هم في في لا في. بوي هم في رو داقرا همي هم في تمام البونه ما يشبه لا لا. دير. عم كيوان سياسيار دانكن هاو مهمي جبل بريتشدية يعني ام ساكر بريو اكيد مهمات نهانا ام كي صاروا جوف كن هانور نوي فما قلنا عم بسكنن بكي مهمات بشي وداري مهمات بالترتيب عم يعرنا وياك ياك عم يعرنا You, my young friend. انا بريتشدية ام كي قارن سام كي اورو جيو بشولينين ام كي مهمات جيو صاروا جوف كن ام كي ساكن سياسيان شو ما دوزي ابو بعد بينكم نوي Alohomora. اروح مورا كل تكري؟ وزو. كل تكري؟ كاو كاو تذهبي سام بالنوي كل تكري؟ ديري. Revelio. Çi bikim? Bizom. La وحدي تايجو. خطاب من سباستيان. خطاب من سباستيان سأله إلى أخته آن. عوامو لي سباستيان ذو. Sebastian, a lost relic from a catacomb which requires a dark sacrifice. مقاومة مع آن خارج في البيت. ساكا سباستيان خوكي خورنا اوب گوناتش اما. He Oh, helped gonna find dig the no down scriptorium again. where we discovered Slytherin's تساكن spellbook. شيء شو تغوزه. Very well. If Ominis will be there, I'll meet you. We don't have much time. ورجعنا Simon wants to leave. لماذا؟ خو خوكي باور دان كان انا خو خوكي عبد الدين. Lee, اونو كان يردان كان. Sebastian. Don't اما think نه I've اوب forgotten گونمش about your خوكي خو goblin بين friend. جوندن. فسباستيان اوتي بتزدان دكي بيرو تزوني. But I appreciate you setting our Yeah, earlier exactly. discussion aside for now. خير Of نيدي course, I شي خايا. can't. Time. I've learned. That's when I. وكاول ما حينها أدركت شيئا أعتقد أن الأثر يعمل فقط داخل سراديب الموتى. يجير بخوي. هذا أعتقد هذا أعقد مما ظننا يمكننا فعل ذلك. We يمكننا just فعل need to ذلك. get Anne to the our biggest, and we have. Let me. تمام. سأترك لك الأمر. سأتولى أمر أستاذي مرة. أما عمي فلم يعد يعمل كمسؤول إنقاذ قانوني لن يؤذينا بما لا يعرفه. يجير بخوي. Good سأترك luck with الأمر لك. Ominis. ليه؟ See you soon. نلتقي قريبا. خلاص أفهمهم هم خو مازن نوع. أبوهم هم كي كما ربدا بريني سباستيان بس حاليا نقام خطط ديدنن هم كي قروي وانا هارم. نو. ام هارم في. في. أول شيء جورا. أمي هم في تمام. أول كيه ليه؟ أوي ما اي دي او هوكورسو تديه اوفر. اوفر. اما ساقا مري چايا جير ومات كي قرمار بشغل تديه اورتو خايتي جور ما يشتي ام كان خايتي جير ساقا نو يعبده خايتي زير چبر چاي مكات ام كي هار حلقيتي ضروري ضروري ام هارني عنكبوت تمام. ما ساكن عنكبوت شو دوزه خوكر. شو خوكر؟ نعم نعم. وقت خوكرني. چی تای خلاتي شو دوزه الفلاح. Perhaps I could help. يمكن مساعدة نوع دبي مروح حركة يعني طالع حركة. I imagine the bells are just inside in the bell tower. ام هارنجي ودو نوع. Look what you've done. ما فهم نکر عبودی ابو کیو دن کرن دوزه. Revelio. لو نو اودو كابي او تذهبي. تلقى؟ وي كابرو تذهبي. بوكر بوكر. وي او تذهبي لو. وي تمثال ديميغايز چیه؟ What do we have here? آوا. ددی؟ رجع راسك. شاورش کرد. نوع. رجع براسك. شاورش بابا نوع ابو. راسك. با ما جله. بابي. مرابي كذاب. بابي. آه چیه؟ جداري. که تر جوته. مثلا برو بر. ابو مبر. ابو مبر. كمل مرابش ترى. خلاص. تجي ورا. لا لا ما هو تعرف. خلاتي. خلاتي. ولاتي. ورا. وده راس معوتنا مفاك نور تقلي من نوع. عبرضو تمثال دار هانين. كان كو او عندك مو. چیه برو؟ Revelio. Hesî çot. Ez nizam. Te hes 20. 20. Bo qir qir qir. Ekê wan vir. Bak. Tabii ki Düşo. Düşo. Çi ye bu? In today's lesson, we في will درس cover اليوم a سنتكلم truly عن thrilling حدث event. مثير فعلا. The Goblin أو مري. Rebellion of ونجي خوكي له. 1752 and all its triumph and tragedy. But more specifically, we خاي will خوت. address the Yeah. devastating effects it had on the wizard Milling. يجي خوكي اوه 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 Throughout the اوه many خو ماك. goblin battles, countless wizard cloaks were lost. Actually, we do know the number. 632. 6. But history occurs outside the classroom. And look, it's time يا for عم my مري يا عم طلاب constitutional. جي خوكرندو. One can practically osmose the Oh, history Mr. flowing Oh, through wait. Hogwarts. I think the professor wants us to follow. Now for a stroll to the bell اتبع tower الأستاذ. entrance hall. Along with the rest of the castle, it was completed in the late early Middle Ages. The hall and the bell Good towers that call, loom Astos. above it First contain call. myriad Revelio. interesting artifacts. كد يا أستاذ. أستاذ 30. Good to see you again. Recovered from that nasty تعافينا من bout of تلك النوبة السيئة dragon من pox, جدل have we? التنين أليس I, كذلك؟ That wasn't me. لم يكن هذا أنا يا أستاذ تدي. Are you? كان جنيه. No doubt you're eager. شوش كده مبني ياكي. Goblin. براكبور هذا أنا أعرف هذا الاسم راكبور جرب. الاسم يبدو مألوفا. جري. دلوقتي بيعرف نفوها نوزكم. هبا. ديخم. أو ده بينه وزنه ما بتبي نوزنه. تالي خمنا. Did you say Bragbor? أعتقد أني I think أعرفه. I know that name. Well known for his metalwork. I would imagine much. Oh, of course. أو مبني ما ياكي شوش كيلو أفكاره. Curious students can Revelio. display here in the bell tower entrance hall. صفحة ميدانية كي بقارو. بكية. نظام. فعلك أقولكم. علق. تمام. Oh yes, I see you found أجل Grimmauld. أرى أنك عثرت على جبال Yes, I rather. ممتعة. Standing in eternal but symbolic watch over the bell tower is a retinue of loyal Revelio. knights, or rather, statues of knights, I should لكل يا Keen-eyed students will spot the Hello. statue of Sir Affpuddle يبقى of the عليك كده صح خريطة خوينا. nestled among the Heedless ranks. once challenged a mountain troll. Musical chairs. These bits of broom are all that's left of a witch called By Celine vanquishing Wartnobby. foes in single Rumour combat, has it. nor Where can I? مرحبا أستاذ. أو نينجر. where his warm and approachable Orada- demeanor بيرو. Where can I? بعدين كده. No. found amongst the لا أول ما تجي فعل ناكر. أبوك يا أبوي ما تغوز دانك. Wagadu's second, I was history is, there. well, a bit different than that of Hogwarts. To آه say هو the كده least. خلاص عندك. دي. all the centuries that Revelio. Hogwarts has existed. تبي الفرو هو عبود بحالي شعبيتها كده ولا شعبيتها كده. تبي تمسور جام Hogwarts تمسور. founders could never have achieved such architecture. Abandoning class to wander the halls is in keeping with Professor Binns' تبي جام manner of ترسوري فرسانة. لا. تمسور لكنا. Hogwarts is impervious قتل الله. to the inexorable march of time. Perhaps لا الفرو. Revelio. لا الفرو جي عجب تمسور لجورة. respect This is a centuries old likeness of Pangadon. نو ده بيجيرة. Fearless mouse hunter and devoted study companion. People have always loved him. أبي ساك ما بدي شيء. If you fail History of Magic, you're doomed to repeat it. The class, that is. Revelio. شلا. تبي هار مهمة عجب فربي. اوه. اوه ساعد كبير لانه هديه سهم ما حد يوريك سهم تمي اشارات لوردك. اعتمد باشم جملة بين وجه المارة. بالطبع لم يكن ذلك ينذر بالخير من بقية المخلوقات الجولة التي لم تستطيع أغلبها تحمل فكرة الحداد لخسارة أحد السحرة. هذا أمر مؤسف. تمام. ها صف التاريخ خلص صف التاريخ هم كشتم. ساك تجاوب او چی میدی؟ نه. بی بی. طيب كل الشيء جاي تاني بجلس هوا ما خلص ناكري نوي. Or at least ها دوباره هم مهمه ما دای کتزونی بخواهی مهمه هم داره. Revelio. اول کیه؟ برای به چرا اسمات هم شکل. جاموی او هابي او بس عبوده. نيشكن. هم هم فر بريكيو. نيشكن. تمام همش بیر نکن کتابی او هابي. بر او برچه کرد صندوق برچه کرد. The bells must be upstairs. کنی. جورا. نل برده بی. نو جورا. جورو نه؟ جورا. نو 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 نو. نه تک می. تو هره میگار تو جور هر. آره، هره. هر داره وشیگار داره. Revelio. آه. ایوه تا جوره. Alohomora. الو همورا ابو صندوق چیه؟ اول مرة في صندوق ببینیم. نه. إيجابنا. كابل نه نه عجل نه حديثة. بدي. إيه شنو؟ كابنا دغرية. كابل دغرية عبود يقول تشتي كابل كيف ما أدري، نه. Revelio. I'll have to get those up there somehow. Wingardium Leviosa, perhaps. ها دبي لازم أن أفعل لفيونسو. كم لفيونسو اللي خل. Leviosa. نو معناتها يوغادي لفيونسو هابو. نه. Wingardium Leviosa. Revelio. آه يعاد جلسين مفقودين هناك. ها تمام عم كدو ينفوي بر. Wingardium Leviosa. أوري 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 كم جيش. ول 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 ول. One up, one to go. ها. Revelio. ايش كويدن ايدن جيرة نرجع نه. جورا. عجب جور به. جور. وي هو آها دغرية. Wingardium Leviosa. ور حبيب تعال كيف اشرده يا ولي شو مزاجرة. ناسكني ور. حبيب حبيب بابا حبيب. ها راكبي. wasn't too hard. لم يكن هذا بالغ الصعوبة. Even if black isn't. اوه ني عم جبر داين عودي يا ياب الجيش بي. الجيش بي نو. اوصل في موسيقى يا بابا. اوه ولي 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 ولي. Berê em darin çavê min li dûdekê ket. Safî wê stozî li ku bî? Bolî te demo? Dûrin. Safî stoz li vir bîne? No, ne li vir e. Olo sos ku dev sor e. Safî stêz li vir bî. Hoş em çûn em hatin vir. Em hatin vir ne? Revelio. Tamam, istoz çû, istoz bir hale. Bes ew ber çavê ket, tiştek ber çavê ket. La aw. Onu aw. Over dedi. Çi ya bu? Ya habibi. Finite. Hello. Yusuf kere ji min ew dû dê o zone. Revelio. Em ji vir derin. Ofşilla. Ko, Kanton lu. koni. Oo, gul. Gul. Tımsola na تحنيط kirine te dî? Hepse dok. Ha. Hop. Kirine zinor. Xoşavraş lo. Bujuk bağın. Bujuk on. Bir kavir ne? Bir kevir. Bugü belki wî hişîn dike ew wê bawde difirê wî kîtê em lê digarin her cor tevî ne hewa derket. Revelio. Bu tiştê em ben. Why that portrait was empty. Tiştê ne cemaat? Dem der bu. Aha, kezaba min te vir çi dikî? Ev ê te darim. Ev ê te darim naya bû de. Ev jî me xetim kir. Bak, vek kir. Xeymek vek kir. Bakın. An, yalla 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 yalla. Kumazına. Revelio. Bir küçük çubuğu belki dedi. Ya kopya çık bu işte. Bir işte. De böyle. Ha. Cer çaya. Tiştek haşim ber çay bikat. Xol jûre lo. Bes tiştek haşim ber çay bikat. Abi. Aa, tedî. Lumos. Ku derê? Ude. Vero. Ude. Gerek vero. Sen. Buraya. Temsol. Sol. İyi, ceram ne oldu ne bu? Oo. Lumos. Bir olmalı hoş. Ceram ne oldu ne bro? Hı. Amin ku amr tamam. Tamam. Bir sakın bir çay. Belki bu homine vrana. Babi sandık açan. Sandık Sandık açan, ha. Götürüş mi? Bu ami varım bir sakın bir çay. Revelio. Gel. Aa. Gel bir Bu vakti acıyla. Ece çimik. Tiştine orta. Abi ceram ne oldu ne bu? Sıla. Sıla. Kantonlu. Ko. Kızını. Ko. Darı. Harım. Bismillah tatır sandım. Çi bi? عبود çi di? رقم طار بقى حبيبي ورا. بس عاجبهم انه حطوا نكوة او منادية عاملين نشنة ودانو جي ار You don't know how much this means for me and for عبود عبول کیه؟ او آبو ابو چیه؟ Revelio. Kuruna. اکو کونیه؟ Jere. خیلی در نتیجه من صندوق بابا Kaynar. Kaynar. Revelio. Kaynar. او نو كوني عبود او Lumos. Jere. طيب ها هاي رجال او چیه؟ Depulso. ام بری هاتنه بر؟ نه Berbere. ام بری هاتنه. Te konî ha Mario? Mario. Ha. O kudu çi? Aman o kam oldu ne o? Ben olsun. E ko kudu çi ya o? O wî derkirinê. Ha sega? Li jêr e. E do tên vir tune ye. Di binî vir de yonî. Ne burada? Ne? Marok mı ya? Bu gav ki ya? Bu tim yem ki var. Ha sen kestin et diye. Revelio. Maat em harin. Em harin. Ne o? ما بشتروا عجلة من مستوي بسكة بل أمهار جمع عنكبوت نو يا أبو شو معنا ما كم به هو بيت Of شوريه course, Sean. Yok rabdık. اي Ay. هم دوامية هم دقاري هم حوجزة خبري جوج تمي هاو داس بيدكم Precisely as planned. اوتوس هو عبودي حفظ كريج Accio. اللي الله لك عبود ما ال Sting me with the pennyways. I'll اللي never top that. ما ال اللي ايه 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 بس تقول شو خوفانو Precisely as planned. شو خوفانو خوفانو ولا سيخو ولا بقى سيخو ولا بقى لك هذاك نوبين ده السريق نعم نجم يا شباب يا شباب واو ليخة Nice technique. اسلوب رائع يس يس ثاني طيب كده كنت Precisely as تشويني planned. بيش عنكم ايه عربي بدل اللون ما بيصدقها Such grace. Finesse. You almost beat me there, but كنت I أن أهزم هناك تعادل عيب له ما كشكو يوش بونيو Hard luck. هارد لك استعداد جولة ناوي باخر نعم باخر يوز اون يوز اون سدها سدها تدي That's the spirit. دولوية ما باخر بيلو ما تشي عجلك ايش شيلو ما عجلك نه دربو دربو شو شو دربو تبي دابو نه بیست نه ملوبي Accio. نو يس Yes. يس ليخة Sting me with the billy. إذا I'll لدغتني never top باستخدام that. بليون Accio. بس قبني مسخري قبني يا أبو حرد شو المسخري كده يا أبو Precisely as planned. ببنجة بنجو لا به أبو أكيو نو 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 تنكشت نو Such grace. قسم الله يا جيسو عمل هاي يا عبدي شو لو ناتي بنجة أوه عمل هاي Precisely as planned. يا حيشتي يا هشتي بروح عم كورني هنا ولا رو Accio. خوش سر 30 سكني 6 سكني I'll remember that. Well, you are good. ويدوخص نه ايوه صحيح حيشتري بس دوكت انا ما كارين بيجر يا بس I'm not too proud to واخيرا كي باخر كي باخر ما باخذ I play يبقى انا by سلام حدسي. Rumi yek me çiyo newe yek ket erdê gîsi me vexwe. Waş. Oo, tut lêxe. Lêxe. Bîsu. Ankebut halqîtê. Ankebut. Ay jê. Em kar ankebutê mezin. Neredesin ankebut? Türkiye, kezeb. Ovo. Kesk bî newe. Kesk. Em kar ankebut. Ozro xwe bikin. Ewa bî. Baş baş şorben nor. Ne? Baş kesk bî harin. Sur bî em neçûn. Kesk bî em kar newe. Halqîtê marun inşallah em kar ankebut. Halqok inşallah pir xoş bî û bes. Bye Bye bye. bye.